جئي جهوليلال، توهان سڀئي ڪيئن آهيو؟ مان آروشي راجاني، آپ سب ڪيسي هين؟ مين آروشي راجاني، I hope آپ سب اڇي هونگي. تو مين آج آپ ڪو سکاني والي هون سنڌي اسپيڪنگ جو آپ سيکني سي آپ بي مطلب بات ڪرني لگي، آپ سمجهني لگي. آپ ڪو اگر ايسي نهين سمجهه مين آتي تو ميري ٿرو آپ ضرور سمجهي. آپ ڪسي سي بات ڪري سنڌي مين. مين يهي هميشه ڪوشش ڪرتي هون ڪي مين آپ ڪو اپني سنڌي لينگويج سکا سڪون. تو آج سب سي پهلي مين اسٽارٽ ڪرني سي پهلي هميشه ڪي طرح يهي ڪهونگي، ميرا آپ ويڊيو لائڪ ڪري، شيئر ڪري، سبسڪرائب ڪري، بيل آئڪن دبا ڪي ڪلڪ ڪري تاڪي ميري هر ويڊيو جب بي اپلوڊ هو تو سب سي پهلي آپ ڪي پاس پهنچي. اور آج ڪا ٽاپڪ رهي گا مين شادي مين جانا چاهتي هون. جيسي آپ ڪو ڪسي ڪي شادي مين جاني ڪا من هي، آپ ڪي ممي پپا يا آپ ڪي ڀائي بهن آپ ڪو منع ڪر رهي هين. تو سنڌي مين ئي بولون گي. مان شادي ۾ وڃڻ ٿي چاهيان، منهنجو به من آهي. مين شادي مين جانا چاهتي هون، ميرا بي من هي. جب آپ يي ميري ويڊيو ديکتي هين نا تو اسڪو رپيٽ بي ڪيا ڪرو، ڪيونڪه رپيٽ ڪرني سي ڪيا هوتا هي آپ ڪو چيزين جو سنڌي مين مين بولتي هون شايد مين بي آپ ڪو نا سمجهي، ڦر بي آپ اسڪو رپيٽ ڪر ڪي ديکين گي نا تو آپ ڪو ايڪ بار نهين، دو بار نهين، تيسري بار تو ضرور سمجهه مين آئي گا. سيڪنڊ والا ورڊ، مين برٿ ڊي مين جانا چاهتي هون. سيم وهي ورڊ هي، چاهي وو آپ شادي مين جانا چاهتي هو يا برٿ ڊي مين جانا چاهتي هو. تو آپ ڪيا بولوگي ڪي مون کي برٿ ڊي ۾ وڃڻو آ، پليز ممي وڃڻ ڏي. وڃڻ ڏي مطلب جاني دو، ميرا من هي. مون کي وڃڻو آهي. ڪيون جانا هي؟ ميري بيسٽ فرينڊ هي، منهنجي بيسٽ فرينڊ آهي، مون کي وڃڻو آهي، پليز ممي. ممي ڪو رڪويسٽ ڪر ڪي بولو، ڪيونڪه سنڌي جو ورڊ ايسا هي جو هر ماء باپ ڪو اپني بچي ڪي منهن سي سننا بهت اڇا لگتا هي. ابهي جيسي يو ايس والي رهتي هين، وو اپني بچي ڪي لينگويج هميشه انگلش مين هي بات ڪرنا پسند ڪرتي هين، هماري لينگويج تو بولين گي نهين. اور هر ڪسي ڪو اپني لينگويج اڇي لگتي هي، چاهي وو مراٺي هو يا ڪوئي بي ڀاشا هو يا مسلم هو، ڪوئي بي، همين اپني ڀاشا سب ڪو اڇي لگتي هي. تو مين تو يهي چاهون گي ڪي سنڌي والي بي يي سنڌي ضرور سيکين، جو ان ڪي بچي بول نهين پاتي، سمجهه نهين پاتي، يا مين بي ان ڪو سکا نهين پاتي، يا پيرنٽس بي اپني هندي مين هي بات ڪرين گي تو بچا بي هندي هي بولي گا. تو اس ڪي لئي مين ٽرائي ڪرتي هون ڪي ميري سنڌي سکاني سي آپ ڪي بچي ڪو يا آپ ڪي ڪسي بي فيملي ميمبرس ڪو آئي. ابهي تيسرا ورڊ هي، مجهي يه کانا پسند نهين هي. مجهي ڪوئي کانا پسند نهين آتا تو مين ڪيا بولون گي يا آپ ڪيا بولوگي؟ مون کي هي کاڌو ڪون نه پسند آ، مان هي کاڌو نه کائيندم. مون کي هي کاڌو، هي مطلب يه کانا، نٿو وڻي ۽ نا پسند آهي. مون کي ٻيو ڪجهه کپي، ميري ڪو دوسرا ڪجهه چاهيي. مين آپ ڪي ساٿ ڪام ڪرون، جيسي آپ ڪي ممي ڪچن مين ڪام ڪر رهي هين يا پاپا ڪجهه بزنس ڪر رهي هين، بچا بڙا هو گيا يا ڪوئي بي فيملي ميمبر من ڪر رها هي تو ڪيا بولنا هي، مين آپ ڪي ساٿ ڪام ڪرون، مان توهان سان گڏ ڪم ڪران. مجهي آپ ڪي هيلپ ڪرني هي، مون کي توهان جي هيلپ ڪرني آهي. ٺيڪ هي، ابهي مين ني تو يي لينگويج سکا the, تو ابهي مين تو آپ سي يهي ڪهنا چاهونگي، هر بار ڪي طرح اپني ماء باپ ڪي سيوا ڪرين. ايڪ چيز بتاتي هون آپ ڪو جو مين ني اپني لائيف ۾ ٽرائي ڪي هي. ابهي مين ٿوڙا سنڌي ۾ بي بات ڪرونگي. مان پنهنجي لائيف ۾ هي گهڻو ڏٺو آ ڪي اسان جنهن مهل گهر کان ٻاهر ويندا آهيون ته اسان جو ڪوئي ڪم نٿو ٿئي، يا اسان کي ائين لڳي ٿو ڪي اڄ منهنجو ڪوئي ڪم ٿيندو ڪي نه ٿيندو، ته سڀني کان پهرين توهان پنهنجي ماء پيء کان ڊسڪس به ڪندا ڪرو ڪي اڄ منهنجي من هلڪو ڪرو. ڪنهن مهل به اسان ڳالهايون نه ته پنهنجو من هلڪو ڪرڻ کپي. ڪنهن کي چئي ڪري اسان اندر ئي اندر فرسٽريٽ ٿيندا آهيون ڪي اري منهنجو ڪم ٿيندو ڪي نه ٿيندو. تو اس ڪي لئي. मैं ये बोल रही हूँ कि अपने मन की बात हमेशा किसी से शेयर किया करो, किसी को बताया करो, चाहे अपने पेरेंट्स हो, क्योंकि पेरेंट्स के मन में हमेशा भगवान रहता है, वो खुद एक भगवान के जैसे ही होते हैं। तो एक माँ बाप के मन में से जो भी निकले तो आप ये समझो कि आपको कुदरत भगवान ने ही जवाब दिया है। तो आप हमेशा, आपको लगे ना कि मेरा आज ये काम नहीं होने वाला है, तो घर से जाने से पहले काली मिर्ची लेने का, अक्खी वाली काली मिर्ची होती है, उसको दरवाजे के बाहर रख देने का, एक रोज़ ऐसे करने का। और जाने के टाइम पे पहले राइट वाला पैर उसके मिर्ची के ऊपर दबा के उसको बाहर जाने का, तो आपके काम ज़रूर बनेंगे। आप ये ट्राई करके देना। मैं खुद सिंधी हूँ, मैं मेरे हस्बैंड के ऊपर आजमा के देख चुकी हूँ, हर मीटिंग हो, हर चीज़ सक्सेसफुल हो जाती है। ये ज़रूर ट्राई करना अपने घर पे और अपनी माँ बाप की सेवा करना, पंहिंजे माउ पीउ जो ध्यानु ॾिजो, पंहिंजे माउ पीउ खे कॾहिं न धुतकारिजो, तव्हां खां कुझु बि घुरनि था उन्हनि खे ॾिजो। अगरि हू फ्रस्ट्रेट आहिनि, ख़ुशि न आहिनि पंहिंजे मन में, उन्हनि खे कोई तकलीफ़ आहे, त तव्हां उन्हनि खे घुमाइण वठी वञो, उन्हनि खे ॿाहिरि किथे अहिड़ी जॻह ते वठी वञो जिते हू पंहिंजी लाइफ में ना घुमिया आहिनि। मतलब मैं बोल रही हूँ कि जहाँ वो नहीं घूमे हैं वो अपनी लाइफ में, आप उनको अपने उन घुमाइए, गार्डन लेके जाइए, योगा क्लास है, डांस क्लासेस है, आप उनको वो ज्वाइन कराइए, तो उनका 10 लोगों से बात होगी, 10 लोग मिलेंगे, बूढ़े मिलेंगे, उनके हम उम्र मिलेंगे, तो अपने डिस्कशन में वो लोग हमेशा खुश रहेंगे। तो मैं तो हमेशा कोशिश करती हूँ कि मैं आपको ये वर्डिंग्स ज़रूर बोलूँ, सिंधी होने के नाते अपने माँ बाप की सेवा करना हमारा कर्म है, हमारा धर्म है। जैसे हमें उन्होंने पाला, जीअं असांखे हुननि पालियो आहे, असांखे बि हुननि खे उअं ई पाले करे हमेशा लाइ पाण सां गॾु रखिणो आहे, हुननि खे पाण सां कॾहिं अलॻि न करिणो आहे, छो की हू असांजे लाइ जीअं आहिनि, असांखे हुननि जे लाइ जीअणो आहे। वीडियो ख़तमु थी करां, तव्हां मूंखे ज़रूरु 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 सपोर्ट कजो, ठीकु आहे। जय झूलेलाल।